ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 31 ያዕቆብ ካብ ላባ ከም ዝሃደመ ደቂ ላባ እቲ ናይ ቦና ዝነበረ ሁሉ ያዕቆብ ወሰዶ ሁሉ ዝሃብቲ እዚ ኸዓ ካብቲ ናይ ቦና ዝነበረ ረኸቦ ኢሎም ክዛረቡ ከለዉ ያዕቆብ ሰምዐ ገጽ ላባ ድማ ጠመተ እነሆ ኸዓ ከም ቀደሙ ብሩህ ኣይነበረን እግዚአብሔር ከዓኒ ያዕቆብ ናብ ምድሪ ኣቦታትካን ናብ ዓሌትካን ተመለስ እሞ ምሳኻ ክኸውን እየ በሎ ያዕቆብ ድማ ልኢኹ ንራሄልን ንልያን ናብቲ መጓሴኡ ዝነበራ ኦመሮር ጸውዐን ገጽ ኣቦኽን ከም ቀደሙ ምሳይ ብሩህ ከም ዘይኮነ ርኢ ኣለኹ ኣምላኽ ኣቦይ ግና ምሳይ ነበረ ነቦኽን ብምሉእ ሓይለይ ከም ዘገልገልክዎ ኸዓ ባዕልኻትክን ትፈልጣ ኢኽን ኣቦኽን ግና ዓስበይ 10 ሳዕ እናለዋወጠ ሸፈጠኒ ዝኾነ ኾይኑ እግዚአብሔር ክፉእ ክገብረኒ ኣይፈቐደሉን ንሱ ጉራጉራ ዘበለ ዓስብኻ ይኹና ምስ በለኒ ኩለን መጓሰ ጉራጉራ ወለዳ ዓስብኻ በርሃታት ይኹና ምስ በለኒ ኸዓ ኩለን መጓሰ በርሃታት ወለዳ ስለዚ ኣምላኽ ማላቦኽን ኣግዲፉ ንኣይሃበኒ በቲ እተን መጓሰ ዝትለዋሉ ጊዜ ሓለምኩ እንሆ እቶም ነተን መጓሰ ዝሰርወን ተባዓትዮ በርሃታትን ትኳዕ ዘለዎምን ጉራጉራን ከም ዝነበሩ ረኣኹ መልአኽ እግዚአብሔር ድማ በሕልሚ ያዕቆብ ኢሉ ጸዋዐኒ ኣነኻ እኔኹ በልኩ ንሱውን እንሆ እዞም ነዘን መጓሰ ዝሰርወን ዘለዉ ሁሎም ተባዓትዮ በርሃታት ትኳዕ ዘለዎም ጉራጉራ ከም ዝኾኑ ረአ ከምኡ ከም ዝኸውን ዝገብሮ ዘለኹ ኸዓ ነቲ ላባ ዝገበረካ ስለ ዝረኣኹ እየ ኣነ እቲ ኣብ ቤትኤል ዝተረኣየካ ኣምላኽ እየ ንስኻ ኣብኡ ሓወልቲ ቀባእካ መብፅዓ ድማ ተማባፅዕካ ሕጂ ተንስ እሞ ካብዛ ምድሪ እዚኣ ወፂእካ ናብታ ዝተወለድካላ ሃገር ተመለስ በለኒ ራሄልን ልያን ከዓ ደጊም ዶ ኣብ ቤት ኣቦና ግደ ወይ ርስቲ ኣልዩና ንኣና ሸይጡ ዋጋና ካብ በልዐኸ ከም ጓኖት ዶ ቆፂሩና ኣይኮነን እቲ ኣምላኽ ካብ ኣቦና ዝወሰዶ ኩሉ ሃብቲ ናትናን ናይ ደቅናን እዩ ሕጂ ኸዓ ኣምላኽ ዝበለካ ኩሉ ግበር ኢለን መለሳሉ ሽዑ ያዕቆብ ንደቁን ነንስቱን ኣብ ኣግማል ኣወጥሖም ናብ ኣቦኡ ይስሐቅ ናብ ምድሪ ከነዓን ክኸይድ ኩለን ከብቱ ምስቱ ኩሉ ኣብ መሶጶጣምያ ዘጥረዮ ሃብቱ ወሰደ ላባ ኣባጊዑ ክቕምቅም ከይዱ ነበረ ሽዑ ራሄል ጣዖታት ኣቦኣ ሰረቐት ያዕቆብ ድማ ከም ዝሃድም ንላባ እቲ ሶርያዊ ከይነገረ ሞሊቑ ኸደ ዘለዎ ሁሉ ሒዙ ሃደመ ርባ ተሳጊሩ ድማ ጉዕዝኡ ናብ እምባ ጊልዓድ ኣቢሉ ኣቕንዐ ላባ ንያዕቆብ ከም ዝሰዓቦ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ኸዓ ያዕቆብ ከም ዝሃደመ ንላባ ነገርዎ ሽዑ ሰቡ ወሲዱ ደድሕሪኡ መገዲ 7 መዓልቲ ሰዓቦ ኣብ ኣኽራን ጊልዓድ ከዓ ኣርከቦ ኣምላኽ ግና ብሕልሚ ለይቲ ናብ ላባ እቲ ሶርያዊ መጺኡ ንያዕቆብ ጽቡቕ ኮነ ክፉእ ከይትዛረቦ ተጠንቀቕ በሎ ያዕቆብ ድንኳኑ ኣብ እምባ ተኺሉ ነበረ ላባ ድማ ኣርከቦ ምስ ሰቡ ኸዓ ድንኳኑ ኣብ ኣኽራን ጊልዓድ ተኸለ ላባ ኸዓ ንያዕቆብ ከምዚ ዝስዕብ በሎ እንታይ ግብሩ ኢኻ ዝገበርካ ንኣያ ዕሺኻ ዶ ነዋልደይ ኣብ ውግእ ከም ዝተማረኻ ዘሚትካየን ከድካ ስለምንታይ ንኣይ ሸፊጥካ ጾሊቕካ ዝሃደምካ ነጊርካኒ እንተ ትኸውን ብሓጎስን ብመዝሙርን ብኸበሮን ብመሰንቆን መፋነኹኻ ነይረ
نوداتين نوالدين كسعمم كواي حدكانن إذا سرح عشايو كفو كقبركم مخالكو نيره انت هنا أملاخ أبوخم تمال ليتي نياقوب صبوق كونا خفو خيت الزاربو تتنقق إلو تزاربني حج خا اتخيب زلوخا بيت أبوخا أزيخا سلزنافق كايخا نأمال اختيك سلمنتاي سرق كايوم ياقوب دمان لابا نوالدكا بحيل خيت تقدفني إلى سلزفرهكو إيه نأمال اختخا زوسد انت اللوغنا نسو يموت أقحخا مساي انت اللوخا أبقد ما أحواتكا غورغيركا وسدو إلو ملسلو نتو ماما الاختراهيل كمز سرقتهم ياقوب يفلت النبرة لابا دما نابدن كوان ياقوب نابدن كوان ليان نابدن كوان اتن كلتا جزوعاتن آتوه نتو ماما الاختقنا اي رخبو من كابدن كوان ليا وزيو دما نابدن كوان راهيل آتوه راهيل دما نتوم تاوتات وسيدا اب كورشا جمل أمبيراتهم نبرت اب العلي دما خوف بلت لابا خا نبدن كوانو غورغورو كرخبوم جناي كالن نسا خا نبوآ غويتاي ورحاوي صقه تراين لمو حاف كبللكا بزي مخالياي تخوري بلتو نسو خا دليه نتوم تاوتات جنا اي رخبوم شعو ياقوب بحرق النديدو نلابا تقايقو اتبندر دحري كم اتقسقس زقبركا بدلي انتايو حتياتي كنتايو انبار نخلو اقحوتي كاب غورغوركا ابا قحو بيتكا انتاي رخبكا امونغو خلتينا خفردوس ابزي اب قدم احواتي نحواتكا نمصايو 10 عامت مساخا نبركو كاب طلي بقعكا زقلعت يلبون كاب دعاول مغواسي خاون ايبلعهون عراويت زقتلا امصيلكا ايفلطن اكواد ابعلي اخفلكا نبركو معالتو خونه ليتي زتسرقت دما خبايت دليا نبركا هارور بمعالتي اساحيتا بليتي بلعن نبره دقاس كافتينا ايفلطن كمزي الى 10 عامت بيتكا زنبركو 14 عامت من انت خلتينا والدكا 6 عامت دما من انت اباقعكا تغزاكوخا مسناي زغنا عسبي 10 سعلواوتكا املاخ ابوي املاخ ابراهام اتي اسحاق زفرهو املاخ مساين تزيهلوس برغص حج طراي ايدي مسدد كان نيركا اغزيابهير غنا اتمكراين صعرين ريو تمال ليت غنحكا دما بلو ياقوبن لابان كيدان كمز تاعتاتو لابا دماني ياقوب اذن والد دقين والعون دقيوم اذن مغواسيتات كا مغواسيتاتي ايين از اتريو زلوخا كله دماناتيو لو مخا نزنا والدي وي نزم زولداهم دقن انتاي مخ غبرومي حج دما امنغوين امنغوخان مسكر كخونسي نعا انا نسخان كيدان نتااتاتو بلو ياقوب كا امن وسيدو خم حولت غيرو تخلو نتوم سبو دما امان اكبو بلوم نساتهم كا امان اكيبوم چرح چرحو اب اغرت چرح دما بلعو لابا يغار سهادوتا إلو سميو ياقوب كا قال عيد إلو سميو لابا دما لو مئز چرح ازي امنغوين امنغوخان مسكر يخون بله تلازو سمو قال عيد تبهله لابا نحنا ابزو تفلالنا اللو جيزي اغزيابهير امنغوين امنغوخان يفاقي إلو سلازنبره ميتصبعا تبهله نزنا والدي انت قفع كاين ويابلع لئين كالوت انست انت اعتوخا زر اسب اقوام سانا انت زيلبو اغزيابهير امونغوين امونغوخان مسكريو دما بله
ላባ ድማ መሊሱን ያዕቆብ እዚ ጨርሒ እዚ እንሆ እታ አሞንጎይን አሞንጎኻን ዝተኸልክዎ ሓወልቲ ድማ እንሆ አነ ነዚ ጨርሒ እዚ ሓሊፈ ከይጎድኣካ ንስኻ እውን ነዚ ጨርሒ እዝን ነዚ ሓወልቲ እዝን ሓሊፍካ ከይትጎድኣኒ እዚ ጨርሒ እዚ ምስክር ይኹን እዚ ሓወልቲ እዚ እውን ምስክር ይኹን አምላኽ አብርሃምን አምላኽ ናሆርን አምላኽ አቦኦም አሞንጎና ይፍረድ በሎ ያዕቆብ ድማ በታ አቡኡ ይስሐቅ ዝፈርሆ አምላኽ መሐለ ያዕቆብ ኣብቲ ኸረን መስዋዕቲ ሕሩድ ሰውአ ነቶም ሰቡ ከዓ እንጌራ ክበልዑ ጸውዖም እንጌራ በሊዖም ድማ ኣብቲ ኸረን ሓደሩ ላባ ከዓ ንጽባሒቱ አንጊሁ ተንስአ ንደቂ ደቁን ነዋልዱን ድማ ስዒሙ መረቆም ንዓዱ ተበገሰ ናብ ቦታኡ ከዓ ተመልሰ